فخامة الرئيس لي جي يونغ، يسعدني أن أرحب بكم وبالوفد المرافق في بلدكم الثاني دولة الإمارات العربية المتحدة. ويسعدني أن نلتقي اليوم مقدرا حرصكم بأن تكون دولة الإمارات المحطة الأولى في زيارتكم للمنطقة، وأتطلع لتعزيز شراكتنا نحو مزيد من التقدم والازدهار. 대통령님과 수행원 여러분들을 오늘 이렇게 직접 환영할 수 있게 되어 매우 기쁩니다. 여러분의 제2의 국가인 UAE에 오신 것을 진심으로 환영합니다. 저는 오늘 대통령님께서 이번 첫 중동 순방국으로서 UAE를 선택해 주신 것에 대해서 매우 기쁘게 생각하고 있습니다. 이것은 양국 모두가 양국 관계가 얼만큼 발전해야 하는지, 그리고 어느 방향으로 발전해야 하는지를 잘 보여준다고 하겠습니다. تجمع دولة الإمارات وجمهورية كوريا الصديقة شراكات استراتيجية خاصة ذات إنجاز ملموس في مجالات متعددة تشمل الاقتصاد والطاقة والتكنولوجيا والاستدامة والثقافة والدفاع وتكنولوجيا الدفاع وغيرها من القطاعات الحيوية. 한국과 UAE 간의 특별 전략적 동반자 관계는 여러 분야에서 그 성과를 보고 있습니다. 특히 경제, 에너지, 첨단 기술, 문화, 국방, 방산 등 그 분야를 나열하기가 어려울 정도입니다. فخامة الرئيس، دعني أذكر لك قصة تاريخية حدثت قبل 50 عام، وبالتحديد في عام 1975 عندما كان الوالد المؤسس الشيخ زايد طيب الله ثراه يبحث عن شراكة لبناء جسر مصفح لربط جزيرة أبو ظبي بالبر. حينها وقع الاختيار على أحد الشركات الكورية لبناء هذا الجسر، ونحن الآن فخامة الرئيس تربطنا جسور متعددة مثلما ربط جسر مصفح الجزيرة بالبر. ولن ننسى أنكم كنتم من أوائل الدول التي اعترفت باتحاد دولة الإمارات خلال 8 أيام فقط. ما بيننا فخامة الرئيس جسور وجسور من التواصل والتعاون والصداقة. 대통령님, 저는 50년 전에 있었던 역사적인 사건 하나를 말씀드리고자 합니다. 고 자이드 UAE를 세우셨던 대통령님께서 아부다비가 원래 섬으로 이루어져 있는데요. 아부다비와 육지를 잇는 무사파하라는 교량을 건설하기로 마음을 먹었습니다. 그때 아버지께서는 한국 회사를 선택했습니다. 그 교량이 아부다비와 육지를 이은 것처럼 이제 우리 양국 간을 잇는 교량이 굉장히 많습니다. 양국을 이어주는 그 다리가 UAE와 한국 간의 협력과 개발의 욕망을 더욱더 채워줄 수 있기를 기대합니다. سيدي فخامة الرئيس، نثمن العلاقات الاقتصادية والاستثمارية بين بلدينا، ودور اتفاقية الشراكة الاقتصادية الشاملة لتعزيز النمو المشترك. أيضا نشيد كذلك بالشراكة الاستراتيجية الشاملة في مجال الطاقة، وهي نموذج للتعاون المثمر بين البلدين، ويعد التشغيل الكامل لمحطات براكة للطاقة النووية إنجازا بارزا يجسد دور هذه الشراكة في تعزيز أمن الطاقة ودعم أهداف الحياد المناخي. 그리고 양국 간의 투자와 경제 협력이 매우 잘 진행되고 있는 것도 높이 평가합니다. 양국 간 체결된 포괄적 동반자 협정 세파가 조속히 발효되어 양국 간의 경제 협력이 더욱더 가속화하기를 기대합니다. 또한 양국 간의 에너지 협력은 타의 모범이 된다고 하겠습니다. 얼마 전 바라카의 모든 호기가
바라카 원전의 모든 호기가 성공적으로 운영을 완료하여 현재도 운영되고 있습니다. 이 협력 모델이야말로 양국 간의 파트너십이 공고하게 유지되게 하는 근간이라고 하겠습니다. كما أن دولة الإمارات تسعى لتعزيز التعاون مع جمهورية كوريا في مجالات التكنولوجيا والابتكار بما في ذلك الفضاء والصناعات المتقدمة والذكاء الاصطناعي، وتجسد الشراكة بين بلدينا في مجالات الفضاء نموذجا ناجحا للتعاون بعد القمر الصناعي خليفة سات مثلا بارزا على ذلك. 또한 한국과 UAE 간의 협력을 증진하고자 희망하는 분야는 과학기술과 혁신 분야입니다. 특히 그 중에서도 우주 분야와 AI 분야가 유망하다고 생각합니다. 특히 우주 분야의 예를 들면 한국과의 협력의 성공 사례로서 칼리파셋 위성 발사를 들 수 있겠습니다. فخامة الرئيس يمثل قطاع الدفاع أحد ركائز التعاون الاستراتيجي بين بلدينا، ونؤكد التزامنا بتوسيع آفاقه، كما نشيد بجهود وحدة الأخ الكورية المتواجدة في دولة الإمارات، ونثمن هذا التعاون البناء بيننا. 또한 한국과 협력을 더욱더 확대하고 그 지평을 넓히고자 하는 분야는 바로 국방 분야이겠습니다. UAE에 주둔하고 있는 아크 부대의 활동을 높이 평가하며 이런 종류의 협력이 더욱더 확대되기를 희망합니다. كما نؤكد مواصلة العمل المشترك لمعالجة أبرز القضايا العالمية بما في ذلك السلام الدولي والتنمية المستدامة. 또한 전 세계적인 문제로서도 평화 구축과 개발 그리고 지속 가능한 발전 분야에 있어서도 협력을 공고화하기를 희망합니다. فخامة الرئيس أجدد الترحيب بكم في بلدكم الثاني دولة الإمارات، متمنيا لجمهورية كوريا وشعبها الصديق دوام التقدم والازدهار. 대통령님, 다시 한번 대통령님의 두 번째 나라인 UAE에 오신 것을 진심으로 환영하고 대한민국과 대한민국 국민들에게 무궁한 번영과 발전이 있기를 희망합니다. 고맙습니다. 슈크란 저지란. 존경하는 모하메드 대통령님, 이렇게 성대하게 환영해 주셔서 대한민국 국민과 함께 진심으로 감사드립니다. صاحب سمو الشيخ محمد بن زايد نهيان رئيس دولة الإمارات العربية المتحدة المحترم، أشكركم على كرم الضيافة وحفاوة الاستقبال باسم الشعب الكوري. 대통령님 말씀처럼 형제의 나라에 와서 그런지 매우 마음이 편하고 행복합니다. كما ذكرتم قبل قليل إني جئت إلى دولة أخ ودولة الصديق، لذلك أنا أرتاح جدا وأشعر بسعادة كاملة. 대한민국 대통령 최초로 취임 후에 반년도 안 돼서 중동을 방문하게 됐습니다. 그 의미 있는 순방의 첫 번째 방문지가 바로 아랍에미리트 연방입니다. 제가 취임 후 처음으로 국빈으로 방문한 나라이기도 합니다. 한국과 UAE가 서로에게 얼마나 소중한 파트너인지를 잘 보여준다고 생각합니다. اليوم أصبحت أول رئيس لجمهورية كوريا يزور منطقة الشرق الأوسط خلال أقل من نصف عام منذ تولي المنصب، وإن الإمارات هي المحطة الأولى في هذه الزيارة المهمة، وهي أول دولة قمت بزيارتها رسميا بصفة دولة مضيفة بعد تولي الرئاسة، وهذا يعكس مدى أهمية الشراكة بين كوريا والإمارات. 감사의 말씀을 하나 더 드리겠습니다. 대한민국이 10월 말 경주에서 에이펙 정상회의를 매우 성공적으로 치렀는데 대통령님께서 저기 계시는 우리 칼리드 왕 사장님을 보내주셔서
이 에이펙이 매우 빛났다는 말씀을 드립니다. وأود أن أعبر عن الشكر الخاص بهذه المناسبة. لقد استضافت كوريا بنجاح قمة الأيبك في مدينة كيونجو أواخر شهر أكتوبر، وبفضل إرسال سموكم نجل الأكبر الشيخ خالد ولي أحد أبو ظبي الذي موجود هنا اليوم ازداد نتائج القمة تألقا. 아랍에미리트가 유일한 초청 국가였습니다. وكان الإمارات بصفة دولة وحيدة غير العضو التي تمت دعوتها. 다시 한번 감사드립니다. أشكركم جزيل الشكر مرة ثانية. 아랍에미리트는 중동 아프리카 국가 중에서 말씀하신 것처럼 우리나라와 유일하게 특별 전략적 동반자 관계를 맺고 있는 나라입니다. تعد دولة الإمارات شريكا محوريا لنا، فهي دولة الوحيدة كما ذكرتم قبل قليل في منطقة الشرق الأوسط وإفريقيا التي تربطها بكوريا علاقة شراكة استراتيجية خاصة. 양국 간의 협력은 바라카 원전 사업 아크 부대라는 것으로 명확하게 특징 지어진다고 생각합니다. 이를 기반으로 매우 여러 면에서 협력 관계가 이루어졌음을 정말로 기쁘게 생각합니다. تطورت مجالات التعاون بين بلدينا بالثبات عبر محورين أساسيين: مشروع محطة براكة للطاقة النووية وقاعدة الأخ العسكرية، إضافة إلى تعاون واسع في مجالات متعددة. أنا سعيد جدا. 이번 방문을 계기로 한국과 UAE 간의 협력 관계가 정말로 더 넓게, 더 깊게, 더 특별해지기를 바랍니다. ولكن بانطلاق هذه الزيارة أرى أن هذه العلاقة الخاصة بين بلدين يجب أن تصبح أكثر تميزا. 확고한 신뢰와 상호 존중 그리고 형제의 정신을 기반으로 앞으로 어떤 외부의 상황 변화가 있더라도 결코 흔들리거나 후퇴하지 않도록 더욱 견고하게 발전시켜 나가기를 바랍니다. بناء على ثقة راسخة والاحترام المتبادل وروح الأخوة سنعمل على تعزيزها كي لا تتأثر بأي تغيرات خارجية وأن لا تهتز أو تتراجع إلى الوراء أبدا. 지금껏 쌓아온 특별한 우정을 기반으로 양국 관계는 이제 한 차원 더 높은 단계로 새롭게 도약할 것입니다. انطلاقا من الصداقة الخاصة التي بنيناها حتى اليوم حان الوقت الآن لترتقي العلاقة الثنائية إلى مستوى أعلى. 선대이신 자이드 대통령님을 포함해서 우리 모하메드 대통령님에 대해서 제가 정말로 놀란 점이 있습니다. يوجد هناك شيء مذهول جدا بمنظور الإمارات العربية المتحدة. 세계 6대 산유국인데도 불구하고 자원이 아닌 기술 그리고 인간 개발을 통해서 정말 경이로운 발전을 이뤄내고 있습니다. فعلى الرغم من أن الإمارات تعد واحدة من أكبر 6 دول منتجة للنفط في العالم، إلا أنها حققت تقدما مذهلا بالاعتماد على التكنولوجيا وتنمية الإنسان لا على الموارد الطبيعية. 모하메드 대통령님의 그 선친이신 UAE의 국부이신 고 자이드 초대 대통령님의 그야말로 선견 지명을 이어받아서 놀라운 눈부신 발전을 이루어내고 있는 점이 경이롭기까지 합니다. وأرى أن تلك الإنجازات الباهرة ترجع جذورها إلى رؤية ثاقبة للمغفور له شيخ زايد بن سلطان آل نهيان الأب المؤسس للإمارات ووالد صاحب السمو. 지난 2021년에는 건국 100주년을 맞이하는 2071년까지 세계 최고 국가로 자리매김하겠다는 원대한 계획을 발표하신 걸로 압니다. وفي عام 2021 أعلنت الإمارات العربية المتحدة خطتها الطموحة مئوية الإمارات 2071 رؤية شاملة وطويلة الأمد لتصبح واحدة من أفضل دول العالم بحلول ذكرى مئوية لتأسيسها. 저도 대통령님께서도 우리 대한민국이 UAE가 앞으로 나아갈 이 위대한 여정의 핵심적인 파트너라는 점을 잘 알고 있다고 생각합니다. وأعتقد أنني أنا وصاحب السمو الشيخ محمد سويا نعلم جيدا أن كوريا هي الشريك الأمثل لمسيرة الإمارات العظيمة نحو المستقبل. 이 자리를 빌려서 다시 한번
대한민국이 이 양국의 100년 동행을 위해서 전방위적으로 협력할 준비가 되어 있다라는 점을 말씀드립니다. وأغتنم هذه الفرصة لأؤكد مجددا أن جمهورية كوريا مستعدة للتعاون الشامل من أجل شق الطريق التي تمتد ل100 عام بين بلدينا. 국방, 방산, 인공지능, 원자력, 보건, 의료 등 양국 모두에게 경쟁력과 전략적 중요성이 큰 분야가 참으로 많습니다. فهناك العديد من المجالات ذات الأهمية الاستراتيجية والقدرات التنافسية للبلدين مثل الدفاع والصناعات العسكرية والذكاء الاصطناعي والطاقة النووية والصحة والطب. 대통령께서 진심으로 강조하고 계신 바대로 양국이 거래와 계약을 통한 이익 추구라는 것을 넘어서서 모두의 성장과 공동 번영을 향해 거침없이 나아갈 수 있도록 미래지향적인 협력 구조를 단숨에 또 단단히 구축해 나갈 수 있다고 믿습니다. وآمل أن نرسخ هيكل تعاون مستقبلي يتيح لنا المضي قدما إلى الأمام بلا انقطاع لا لتحقيق المصالح عبر الصفقات أو العقود فحسب بل لتحقيق النمو المشترك والازدهار المتبادل بلا تردد. 비행기에 대한 전투기 호위 그리고 지금 입구에 들어올 때 낙타부대와 기마부대 이 정말 화려한 그리고 엄중한 환영에 대해서 다시 한번 대한민국 국민과 함께 감사 말씀드립니다. وأود أن أكرر شكري الجزيل على حفاوة الاستقبال بما فيها المقاتلة التي كانت تطير عن الجانب الطيراننا وكذلك الجمال والحسن وكل الفعاليات الفاخرة. شكرا جزيلا. أشكرك. 감사합니다. 그리고 아침에 보내주신 식사는 제 아내와 너무 잘 먹었습니다. 감사드립니다. وكذلك الغذاء الذي أرسلتموها في صباح اليوم إنني تمنيت كثيرا وتطلعت كثيرا مع الحرمين. 감사합니다. شكرا جزيلا. أشكرك. بسم الله. سيدي صاحب 시민 여러분, 양국 간 양해각서 교환식을 시작하겠습니다. ويمثل الجانب الكوري معالي بيك يونغ هون نائب رئيس الوزراء ووزير البنوك ومذكرة تفاهم بشأن التعاون في مجال الذكاء الاصطناعي يتبادلها من جانب 한국 측 배경훈 부총리 겸 과기부 장관님께서 교환하시겠습니다. 다음으로 AI 분야 협력에 관한 MOU 교환이 있겠습니다. UAE 측 칼둔 행정총장님과 한국 مشروع تعاون الفضاء الكورية يتبادلها معالي الدكتور أحمد بن وليد 알칼라시 스포츠 장관 겸 우주총장님과 한국 측 배경훈 부총리 겸 과기부 장관님께서 교환하시겠습니다. مذكرة تفاهم 알하제리 국무장관과 한국 측 오유경 식약처장님께서 교환하시겠습니다. 설치 운영 MOU 교환이 있겠습니다. UH 사이드 알하제리 국무장관님과 한국 측 김정관 산업통상부 장관님께서 교환하시겠습니다. تعاون في مجال الملكية الفكرية يتبادلها معالي 한국 측 김용선 지재처장님께서 교환하시겠습니다. شركة لتعزيز الطاقة النووية والذكاء الاصطناعي شركة الكورية كيبكو 동서령 및 AI 협력 증진 파트너십 MOU 교환이 있겠습니다. UA 측 모하메드 이브라임 알하마디
UAE 원자력공사 CEO와 한국 측 김동철 한국전력공사 사장님께서 교환하시겠습니다.